سلام دوستای نازنین، امیدوارم جور باشین، صحتمند باشین، هر جایی که هستین. دوستای نازنین، مینگرین که گلپی آماده کدم، بسیار آسان، بسیار خوشمزه آماده مشه. دیگه امیدوارم که شما هم آماده کنین، نوش جان کنین. مه ای طرفی آماده کدون چی، در قدم اول نیم پیاله روغن گرفتم، روغن را در ظرف اضافه کدم، اشتم که سرخ شنه. روغن که سرخ آمد، باز پیاز اضافه نیم. پیاز یک دانه درمیانه سایز پیاز گرفتم، پیاز را متو خورد کده در دیگ اضافه نم، میلوم که زرد شنه. یک قاشق سیر رنده شدگی، یک قاشق زنجفیل یا ادرک رنده شدگی اضافه نم. مرچ گرفتم، ما خودم از سه دانه تا چهار دانه گرفتم، شما می‌تونین مطابق میل خو کم و زیاد کنین مرچ چی. پیاز از ما خوب سه زرد شده. وقتی پیاز زرد شد، بادمجان رومی را اضافه نی. بادمجان رومی تازه می‌تونین اضافه کنین. دیگه بادمجان رومی را اضافه کده خوب اموتو میکس نی که سری روغن بایم. لواب از ما خوب سه سری روغن امده، دور برش مینگرین که روغن اموتو معلوم موشه. باز مساله را اضافه نی، یک قاشق زردچوبه، یک قاشق مرچ سرخ، نمک قدر ضرورت، دیگه یک قاشق زیره امرای گشنیز خشکه، یک قاشق روب، کلگیش را اضافه کده خوب اموتو میکس نی، خوب سرخ نی در روغن. وقتی مواد از مو خوب سه زرد شد، گلپی را اضافه نین. گلپی را مینگرین که اموتو خیلی زیاد خورد نکدم. گلپی نباید خیلی زیاد خورد شنه، اگر زیاد خورد شنه باز ثابت نمومنه، اموتو خورد خورد موشه. از او خاطر گلپی ها باید کمی کلان باشه. ما خودم نورمالی گلپی ها خیلی کلان کلان میلوم. گلپی از ما که کم سرخ شد امرای مواد، باز او اضافه نیشه. او گلپی را از اول کم اضافه کن، باز دیدین که او شی کم شده، می‌تونین که کمی سرش اضافه کنین. اگر از اول شی زیاد باشه، باز نمی‌تونین که او را او شی را کم، کلی لواب ازو امرای او شما را گلپی مزه‌دار نمیه. از او خاطر همیشه که گلپی را آماده کدین، از اول او شی را خیلی کم بندازین، بعد از او سی کن اگر خام منده باشه، باز می‌تونین دوباره سرش اضافه کنین. من نیم پیاله او را اضافه کدم، باز کمی کسوری میتی یا میتری اضافه کدم. گلپی را اموتو د مواد خوب سه چرخ میدیم که بیا مواد را در خود جذب کنه. دیدین که او باز ما کمی اضافه کدم، باز کلگیش را اموتو میکس نی، سرش را سرپوش نی، د آتش خیلی کم برای 10-15 دقیقه میلی که دم بکشه. گلپی از مو بخیر آماده یه. اگر گشنیز داشته باشین، د ای استیج می‌تونین که یک دسته گشنیز سرش خورد کنین، پاش کنین، باز سرو کنین. بسیار خوشمزه، بسیار اموتو آسان، لذیذ آماده میشه. دوستای نازنین، دیدین که گلپی از مو بسیار به وقت کم، بسیار به آسانی آماده شد، بسیار خوشمزه میه، حتما امتحان کن. دیگه امیدوارم که ویدیو از من برای شما مفید تمام شده شد. اگر ویدیو از من خوش شما آمده باشد، حتما رخشانه حمید کوکینگ چینل را لایک کن، شیر کن، سبسکرایب کن. دیگه شما را هم د خداوند یکتا میسپارم. همیشه خوش باشین، د پناه حق باشین. وقت شیم خوش، روز شیم خوش. خدا حافظ.